ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دېسە غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بايرام ئايلىرى ئامېرىكىدا ۋەتەنداشلار، تۈنۈگۈنلەردىن بىر ئىككى كۈن نەۋرىلىرىم بىلەن بىللە بولدۇم، ۋەتەنداش. ئەمدى بايرامدا 12-ئاينىڭ 25-كۈنى. لېكىن بۇلار ئالدىنلا تەييارلىق قىلىدىكەن بۇنداق ئىشلارغا. شۇڭا ئىككى كۈن كېچىكىپ قالدۇق، كەچۈرىسىلەر ۋەتەنداشلار. ئەمدى بۈگۈن سىلەرگە ئاڭلىتىدىغان لېكسىيەلىرىمىزدىن بۇرۇن ۋەزىيەت توغرىسىدا ئۆزىمىزنىڭ ئادىتى بويىچە بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. مەسىلەن، بۇنىڭدا مەن سىلەرگە پەقەت بىر سان سىفىرلىق ۋاقىتنى سىزنىڭ سەمىڭىزگە سالىمەن بىرىنچى بولۇپ، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بار، ھە، ئەلۋەتتە، بۇ تېخى تۈنۈگۈنكى ئىش. 11-ئاينىڭ 24-كۈنى ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتى، ۋەھشىيلىك. ۋەھشىيلىك، ئىنساننىڭ ئىنسانغا ۋەھشىيلىك قىلىشى. خىتاي ئۇيغۇر زاتلىرىنى، ئۇيغۇر پەرزەنتلىرىنى تىرىك تۇرغۇزۇپ، ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈردى. پۈتۈن دۇنيا زۈلگە سالدى. بۇنىڭ سەۋەبى نېمە؟ دەل شۇ كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 18 كىشىلىك قانۇنچىلار گۇرۇپپىسى، ئۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي كەمسىتىشنى تۈگىتىش خەلقئارا ئەھدىنامىسىنى ئىجرا قىلىش كومىتېتى بىر كۈندە ئوخشاشلا ۋاقىتتا ئىككى پارچە بايانات ئېلان قىلىندى. بايانات ئېلان قىلدى. بىز بۇ توغرىدا سىلەرگە يەنە قايتا سۆزلەيمىز دېگەندۇق، ۋاقىتنى چىقىرالمايۋاتىمىز، كەچۈرۈڭلار. بۇ باياناتتا دەرھال دېدى، لىجى قويۇپ بېرىسەن، نەزەربەند قىلىنغانلارنى قويۇپ بېرىسەن، جۈملىدىن تۈرمىدىكىلەرنىمۇ قويۇپ بېرىسەن، ئۇيغۇرلارغا قارىتىلغان بارلىق زۇلۇم سىتەملەرنى توختىتىسەن، بۇيرۇق شەكىللىك. چاقچاق ئەمەس، ۋەتەنداش. گەرچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قانۇن ياكى دۆلەت ستاتۇسى بويىچە ھوقۇقى بولمىسىمۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 200 نەچچىگە يېقىن دۆلەتنىڭ ئومۇمىي تەشكىلاتى ئىكەن، ئۆزى چىقارغان قانۇن بويىچە شۇنداق دېدى، خىتاي كۆتۈرەلمىدى، ئالدىرىدى. خىتاي تىپىرلاپ كەتتى. بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇردىن ئۆچ ئالدى، ۋەتەنداش. ئۇيغۇرنى كۆيدۈرۈپ، ئۆلتۈرۈپ، ئۇيغۇردىن ئۆچ ئالدى، ۋەتەنداش. ئەمدى ئىككىنچى ۋاقىت، 11-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەندىشىم. ئۈرۈمچىدە ئولتۇراقلاشقان خەنزۇ كۆچمەنلەر نامايىش قىلىپ، قوزغال دېدى. ئورنۇڭدىن دەس تۇر، قۇل بولۇشنى خالىمىغانلار دېدى، ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلدى. بۇنى قويۇپ تۇرايلى، 26-كۈنى كەلگەندە ھەل قىلغۇچ قەدەم. شاڭخەي ئۇيغۇر كوچىسى، ئوتتۇرا يول ئۇيغۇر ئۈرۈمچى، ياكى كەچۈرۈڭلار، ئۈرۈمچى ئوتتۇرا يول كوچىسى. نامايىش پۈتۈن مەملىكەتكە. تەختتىن چۈش شى جىنپىڭ، تەختتىن چۈش كومپارتىيە. سىلەر بۇنى مەن سۆزلەۋاتسام نېمە ئىش تەكرارلايسىلەر دەيسىلەر. مەن ئۆمرۈمنىڭ ئاخىرىغىچە تەكرارلايمەن، ۋەتەندىشىم. مەن بۇ كۈننى، بۇ شوئارنى 70 يىل كۈتتۈم، ۋەتەندىشىم. 70 يىل. يەنە كېلىپ، ئايلىنىپ كېلىپ، بۇ شوئارنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئۇيغۇر دېگەن ئىسىمغا باغلىنىپ كەلدى يا، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ شۇڭا مەن بۇ سۆزنى، بۇ كۈننى مەن ئۆمرۈمنىڭ ئاخىرىغىچە سۆزلەيمەن. شۇنداقمۇ؟ 26-كۈنى شاڭخەيدە نامايىش، 27-كۈنى تۈنۈگۈن سۆزلىدۇق، گومىنداڭ، گومىنجىڭپوغا قوشۇلۇپ كېتىمىز. بۇلار تۈگىدىمۇ؟ ئەمدى سىز ما ۋاقىتقا دىققەت قىلىڭ. مۇنداق ۋاقىتقا دىققەت قىلىڭ. 12-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى 407 ئاۋاز بىلەن ئۇيغۇر سىياسەت قانۇنىنى ماقۇللىدى. 12-ئاينىڭ 2-كۈنى ئۇيغۇرا يەنە شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مىللەتلەر كومىتېتى. ئاجايىپ ئاتىلامدىكەن بۇنىڭ ئىسمى، شۇنداق. مەن نېمە دېگەن ۋەتەنداش سىزگە؟ ئەينى چاغدىكى ۋېنادىكى كومىتېت، ۋېنا كومىتېتى، مىللەتلەر كومىتېتى. دېمەك، بۇ ئىسىم تېخى بار ئىكەن. مىللەتلەر كومىتېتى يىغناشتى. 15-قېتىملىق يىغىن. بۇ يىغىنغا زۇبەيرە شەمسىدىن خانىم قاتناشتى. سۆزلىگەن ئىبارىلەر پەقەت مەن ياراتمايدىغان بىر ئىسىم تۈركىستان دېگەندىن باشقا، سۆزلىگەن ئىبارىلەرنىڭ سەۋىيەسى شۇنداق يۇقىرى. جۈملىلەر شۇ دەرىجىدە تاللانغان ياكى سىياسىي مەزمۇننى، سىياسىي مەنانى ئاڭلىتىدىغان جۈملىلەر شۇنداق يۈكسەك سەۋىيەدە تاللانغان. مەن بۇنىڭ ئۈچۈن زۇبەيرە شەمشىدىن خانىمغا رەھمەت ئېيتىمەن. كەتتى ۋەتەنداش، 12-ئاينىڭ 2-كۈنى كەتتى، شۇنداقمۇ؟ ئەمدى 12-ئاينىڭ 5-كۈنىچۇ ياپونىيەدە كېڭەش پالاتاسى ئۇيغۇر توغرىسىدىكى قانۇننى، 2001-يىلى ئوتتۇرىغا قويغان قانۇننى بۇ قېتىم كېڭەش پالاتاسى ماقۇل. بۇ ياپونىيە تارىخىدىكى تۇنجى ئىش دەپتۇ ئەخمەتجان لېتىپ ئەپەندى شۇنداق. بۇ ياپونىيە ئۈچۈن ئېيتقاندا كىشىلىك ھوقۇق ئۈچۈن كۈرەش قىلىش، كىشىلىك ھوقۇق دېيىش تازا ئەپ كەلمەيدىغان بىر دۆلەت دەڭە بۇ تارىختىكى ھېلىقى ۋەقەنى ھېسابقا ئالغان. ياۋروپادىن ئۆگىنىپ مەدەنىيەتنى ئاسىيا مەدەنىيىتى بىلەن بىرلەشتۈرۈپ، بۈگۈنكى ياپونىيەنى قۇرۇپ چىققان ياپون خەلقى بۇ قېتىم، تۇنجى قېتىم ماقۇللىغان قانۇن لايىھە ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن لايىھە. ئەمدى بۇ ئىشلار قاتارلىشىپ كەينى-كەينىدىن مۇشۇنداق يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۇنىڭ ئىچىدە مېنىڭ دىققەت ئاغدۇرىدىغىنىم، ئاۋۋال ئامېرىكا دۆلەت مەجلىسىدە، ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر سىياسەت قانۇنىنىڭ ماقۇللىنىشى، ئۇنىڭ كەينىدىن ئىككىنچى كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مىللەتلەر كومىتېتىدا ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى. ۋەتەندىشىم، مۇشۇ يەردە ئامېرىكا ۋەكىلى سۆزلەپتۇ. بىزنىڭ مۇخبىرىمىز ئىرادە خانىم، ئامېرىكا ۋەكىلى كىم؟ گرىنفىلد خانىممۇ يا گرىنفىلد خانىممۇ ياكى يەنە باشقا ھوقۇق ئورنىدا ئامېرىكىنىڭ ۋەكىلى؟ بۇنىڭ ئىسمىنى تولۇق بېرىڭ، خانىم، ئىرادە خانىم. چۈنكى بۇ نازۇك خەۋەر. نازۇك خەۋەرگە نازۇكلۇق بىلەن مۇئامىلە قىلىڭ، مۇخبىر خانىم. ئىسمىنى ئوچۇق بېرىۋېتىشىڭىز كېرەكتى، بەرمەپسىز. كېيىن شۇنداق خەۋەرلەر كەلگەندە دىققەت قىلىڭ، خانىم. بۇ سىز ئۈچۈن مېنىڭ دەۋاتقان گېپىم. دېمەك، ھازىر ۋاقىتنى ھەممىنى تىزىپ كەلدۇق. تۈنۈگۈندىن باشلاپ جۇمۇ، باشتىن ئەمەس، تۈنۈگۈندىن دېگۈدەك باشلاپ كەلدۇق. بۈگۈن ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئامېرىكا دۆلەت مەجلىسىدە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، بۈگۈن ئۇيغۇر مەسىلىسىنىڭ يىراق شەرقتىكى ياپونىيەدە مۇشۇنداق ئوتتۇرىغا قويۇلۇشى سىزنى، بىزنى خۇشاللىققا چۆمدۈرىدۇ، ۋەتەنداشلىرىم. بىز ھېلىقى ئوتتا كۆيۈپ قازا قىلغان ئۇيغۇر قانداش قېرىنداشلىرىمىز بىلەن مۇشۇنداق ئېغىر كۈنلەردە، مۇسىبەت ئىچىدە تۇرغان ۋاقىتتا، ئامېرىكا دۆلەت مەجلىسى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ مۇشۇ تەرزدە كۆڭۈل بۆلۈشى ئۇيغۇرغا سىز بىلەن بىزنى بىر يېنىك تىن ئالدۇرىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.